ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش، برمش ءِ شاہی تبی گوشداروکاں شمار جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے۔ مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے۔ گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ شاہی تبی گوشداروکاں ما شمارا حال بدییں کہ مروچی شوال المکرم ءِ 2 تاریخ ایں، 1445 ہجری انت و مرچی اپریل ماہ ءِ 11 تاریخ ایں، 2024 ءِ سال انت۔ روچ مروچی پنچ شنبے ہگ انت و مئے پروگرام ءِ پروڈیوسر جلیل احمد بلوچ ایں۔ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری مروچی ناصر محبوب ءَ گون انت۔ مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ شرمندہ، ما گوں شما جڑیں تا 4 بجہ یک جا برجا مانیت، بلے ما بگوشاں پیسر پیسرا کہ کسانیں عید ءِ روچ شمارا گوں دل ءِ جہلانکی ءَ مراد بات۔ یقیناً بازیں مردم تر و تابا پہ سیل و سوادا ماں کوہ و اگاراں شتاں ماں پکنکا و پکنک کنگا ایں۔ بازیں مردم وتی سیاد و سیاہلانی لوگا ایں و بازیں مردم نشتہ انگت ءَ کاہانی خاصیں رنگا زالبولانی ہما گد نہ کٹتگ انت اور آہانا گد وتی کونڈا انت و کاپر چیرا نشتگ و سوچنا کش و مان کشاں۔ و برل بازیں مردم کسیں عید ءِ وشیاں گوں دلگوشیں، بازیں کسانیں گوگائیں زہگ گوں وتی عید ءِ وشیاں دلگوش انت و عید کنگا انت و یقیناً آہانی عید پہ سرجمی ءَ پہ وشی ءَ گوزان انت۔ اور ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا انت۔ شرمندہ گوشداروکاں، ما پہلی لوٹیں کہ مئے انو اے ساعت و دمانا مئے گوشداروکے ہمارا کال کت، حال دات کہ اودا دگہ یک مزنیں شنکاری ءَ دگہ پروگرام چلگا انت و کسانیں، من گوشت کہ ما کسانیں شنکاری ءَ پروگرام کنگا ہاں۔ سبب چی ہیں، وجہ چی ہیں کہ دو ریڈیو انت و دو ریڈیو چلگا، اے ساعت و دمانا بوت کت کن کہ اودا دگہ پروگرام چلگا انت و بلے ادا کہ من گوں شما تران کنگا ہاں، ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم گوں شما تران کنگا ہاں و قدیر واحد یوٹیوب چینل ہم گوں شما تران کنگا ہاں و میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ہم من گوں شما تران کنگا ہاں۔ و مئے گلیں گوشدار گوشگا انت کہ مزنیں شنکاری ءَ تئی آواز نیاہگا انت و بلکنا اودا دگہ پروگرام شنگ و تالان بوگا۔ من نزاناں کہ ایشی بنکی سبب چی ہیں۔ خیر، من نزیکی کنیں وتی تعلقداریں مردمانی گوما کہ سبب چی ہیں، وجہ چی ہیں کہ اے ڈول بوگا انت۔ بلے مروچی روچ عید ءِ روچ انت و کسے کہ منا گوشدارگا انت، اے ساعت و دمانا کسانیں شنکاری ءِ چپ و چاگردا نندوکیں میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا یا ایف ایم بینڈ 90.30 ءِ سرا کہ مئے آواز ءَ اشکنگا انت، آہانا عید ءِ وشیں روچ مراد بہ بی و گوں دل ءِ جہلانکی ءَ و شمارا و دراہیں لوگ ءِ مردماناں، عزیز و دوست و سیاد و وارثاناں مراد بات و گوں گوشاں کہ شمئے اے پر برکتیں ماہ ءِ عبادت و ذکر و بے وابی و اللہ پاک ءِ درگاہ ءَ منگ و منظور بات انت۔ و اگاں چہ منی نیمگا چہ، چہ مئے ریڈیو ءِ کارندہانی نیمگا چہ پہ زانت یا پہ نزانتی یا ردی یے بوتا و چہ شما چہ ما لوٹیں پہلی و پہلی ءِ ہما واہگداراں و پہلی لوٹاں و واہگ انت کہ پہ دل ءِ جہلانکی ءَ و وتی کستریں برات، وتی کستریں براتاں، بلکنا براتاں و قدیر واحد ءِ ہمراہی ءَ وتی ایندگہ براتاناں ہم شما پہل کنیت و چہ گم و گرست و سکی و سوری ءَ چہ دور و مدام ماں گل و شادہاں باتے و منگیراں بہ باتے و امیت انت کہ چہ حسد و کینگا چہ دور بے و وتی زندا گوں تپاکی و ہمدلیا مہر بہ گوازینیت۔ مہرداراں، ما جہد کنیں کہ گوں شما گپ و کسہ بیاریں، بلے مئے دیوان ءِ وڑ و پیم جوڑگ ءِ دو تہر انت۔ یکے ما گوانکی موجانی سرا شما گوں ما جوڑت کت کنے۔ مئے ٹیلیفون نمبر انت 0852411779 ءِ سرا شما تچک ءَ تچک جوڑت کت کنے و شما کلوہ راہی کت کنے۔ وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام جاگہ ءِ نام کسانیں دکے ءَ پد گڑا ہما بنگپ و ہما سرحال ءِ سرا۔ بزاں مرچیگیں مئے بنگپ عید ایں، وشی ایں، وشی ءَ شما چون گوازینگا ئے و شما وتی ایکٹیویٹیزاں گوشت کت کنے کہ زیکی روچ شما چون گوازینتا و مروچیگیں روچ ءَ شما چون گوازینگا ئے۔ ئے۔ او یقیناً دو ریڈیو شما گوشدارگا ئے، بلکنا ریڈیو پاکستان ءَ چہ دو ریڈیو شنگ و تالان بوگا ئے، او یکے آفیشل و یکے نان آفیشل۔ نوں آئی ءِ بنکی سبب چی ایں؟ کجام زوراکی، کجام اسد و کجام اسد ریزی ایں؟ نوں من نزاناں، من سرپد نباں، بلے بہرحال گوشنت کہ خدا گنجے کو کبھی ناخن نہ دے، کہ اگاں اللہ تبارک و تعالی گنجہارا و کوٹارا کہ ناخن بداں، گڑا وتی سرا کچینیت و وتی سرا ہون کنت۔ بہرحال اختیاردار برے برے ہمے ڈول بنت کہ آ وتی ہما پاورا، آ وتی ہما چیارا کسے ردے نیمگا برنت و بوت کت کنت کہ اے کجام زوراکی، کجام اسد و کجام ریزی انت۔ بہرحال ما وتی گلیں گوشداروکانا بگوشیں کہ شما مارا اشکت کنے بالترتیب ما ریڈیو تربت ءَ چہ، یوٹیوب چینل ءَ چہ، او ایف ایم 90.30 سرا چہ شما مارا اشکنگا ئے۔ او ما نوں کائیں چندے دانکانی نیمگا۔ ما گندیں کہ مئے میتگ ءِ توکا یا مئے چاگرد ءِ توکا توانداریں مردم سک بازاں و پیریں مردم بازاں، کلانہیں مردم سک بازاں، زانتکاریں مردم سک بازاں، تجربہ و کتہ کاریں مردم سک بازاں۔ و ہمے دابا میتگ ءِ پیرتریں جنین ءِ کسہ انت کہ آ وتی شیواری ڈاہاں چون گیشینیت و آ وتی ہما تجربت و کتہ کاری ءَ چون گیشینیت۔ گوشنت کہ یک پیرزالیں جنیں آدمے پہ شاہدی دیگا آمیدگسا ساڑی بوت۔ گڑا بے گیریں وکیلا آئی ءِ سرا جست و پرسانی تیرگواری بنگیج کت۔ گڑا پیرزال ہما کلگ ءِ، ہما میتگ ءِ، ہما شہر ءِ مزن عمر تریں مردمے ات و دنیا ءِ سرد و گرمی، شر و شرا، بلکنا آ شر زانتکار و کتہ کار ات و بازیں ہار و ہیروپے چہ سرے گوستگ ات۔ گڑا ہلاپیں وکیلا پہ گالانی وار کنگ و جریدگا بوت۔ بلک ءِ دیما اوشتات و پہ ترس و بیم پہ آشکامی ہما اوستے گوں اولی جستے کت و چش گوشتے کہ ماسی بشیران، تو منا پجہ کارے؟ گڑا ماسی بشیران ہما پیریں بلک ات اور آئی ءَ درائینت، ہاو قدوس، من ترا زاناں۔ و من ترا چہ ہما وہد ءَ زاناں کہ تو یک کسان سالیں چکے ات ئے۔ و اگاں راستی ءِ ہبر ءَ بلوٹ ئے، راستی ءَ لوٹ ئے، گڑا تو منا سک دل پروش کتگ، پرچا کہ تو دروگ بند ئے، گوں پلینڈیاں و جنگانی آس روک کن ئے۔ و وتی جنین ءَ رد دیئے و بلکنا ہما کتہ کاریں، ہما ہرابیں جنینانی گورا شپ گوازین ئے و تو مردماناں کارمرز کن ئے و ویل اش ہم دیئے، یلہ اش ہم دیئے و آہانی باپشتا آیانی ہما بگیرا ہبر کن ئے و ہچ دم ہم نہ برئے۔ بزاں تو پلینڈی ئے۔ و تو سوپر مارکیٹ ءِ ہدابند ئے، 10,000 کلدار ءَ انگت ءَ وامدار ئے و انگت ءَ آئی ءِ وام نہ داتگ انت۔ شراب ورگ ءَ ہچ چک و پد نہ بئے و جوا ءِ لیب کن ئے، تو وتی ہما دل ءَ ہیال کن ئے کہ من سکیں دانائے آں، من سدکاں و تئی کانپول ءِ تہا کد پگلے مجگ ہم مان نیست انت۔ ہئو، ہئو، من ترا شر پجا کاراں۔ قدوس آئی ءِ ہلاپ ءِ وکیل ءِ دپ پچ ات و حیران و ہجکہ ات۔ نزانتی کہ پیرزالا چے پسو بدیاں۔ آئی ءَ حیرانگی و ترس ءِ سوبا پہ اشتاپکاری ہما دپا کنوکیں، بزاں بچارینوکیں وکیل ءِ نیمگا اشارہ کت و گوشتے کہ ماسی بشیران، تو آ مردم ءَ پجہ کارئے؟ ماسی بشیران ءَ گوشت کہ تو چے گوشے؟ من عبدالگپور ءَ پجہ نیاراں؟ اڑے من ایشی ءَ چہ ہما وہدی زاناں، اے تاتو پاتو کنگ ءِ ہما سیکلک ءَ گرینگ ءَ بوتگ، بزاں سوار بوتگ۔ و اے سجہیں بازار ءَ ترتگ، شلوار ءِ جون ءَ بو کتگ۔ میتگ ءِ مردم چہ ایشی ءِ بدیں بو ءَ تتکگ انت و اے میتگ ءِ جان گرانتریں مردم انت و ہر یکے ءِ بدیاں پدر کنت۔ پلینڈی ءَ و پہ ایشی ءَ ہچ کارے نہ انت، پر ایشی ءَ ہچ کارے نہ انت کہ پلینڈی مہ کنت۔ و اے یک ہیروئن چی یے بدبہت۔ و ہچ مردم ءَ گوں اے کمبخت ءِ جن نہ ٹہنت۔ مئے ملک ءِ ناکام تریں وکیل انت۔ چار جنکاں گوں ایشی ءِ ہشک، بلکنا چار جنکاں گوں ایشی ءِ ہشک ءِ کاروبار ہلگا انت، بزاں بوگا انت۔ و ہمے جنکانی تہا یکے تئی جنین ہم ہوار انت۔ پرندوشی وہدے کہ تو دگہ یکے ءِ گورا شتگ ات و وپتگ ات ئے و اے عبدالغفور تئی لوگا تئی جن ءِ کرا بوتگ و ہمے عشق و عاشقی ءِ چکراں سے مردمانی گورا لٹے ہم وارتگ، بلے کمبخت تئی وڑیں بے عبرتے۔ آہو، ایشیا من ہمے پیم شر زاناں۔ قاضی ءَ سبک سبک ءَ دوئیں وکیل وتی نزیک ءَ توار کتنت و لوٹتنت و پہ نرم گوشتے، بچارت، اگاں گندئے شما دوئیناں چہ یکے ءَ ہم ماسی بشیران ءِ دلگوش یا کہ آئی ءَ را سوال گوں منی نیمگ ءَ کت و گوشت، گڑا ماسی، تو، قاضی ءَ بلکنا گوشت کہ تو قاضی ءَ پجہ کارئے و منا کول انت، من گوں شما دوئیناناں انچو کناں کہ علی ءَ گوں کافر ءَ نہ کتہ، بزاں من شمارا دوئیناناں پاہو ءِ حکم ءَ دیاں۔ اے ڈول نہ گوشئے۔ بزاں ادا چہ زانگ بی کہ مئے چاگرد ءِ توکا ہرچ اختیار دار استیں، ہر مردمے کرا کہ اختیار بیتیں، گڑا آئی توکا کتہ کاری سک باز بیتیں۔ و جہد بکنیت کہ وتارا، وتی دامرا را پاک و پلگار بکنے، بلکنا ہما کارا بکنے کہ ہما کار گوں تو ایں، ہما ذمہ واری ءَ پیلہ و سرجم کنگا بزانیت۔ اے یک گناہے و اے نہ انت کہ تئی دست رسی ہما کارا، تو آ کارا کت نہ کنے و ہر ہما کارے توکا وتی دلے گپا گوشدارے، وتیگا کنے، گڑا اے ڈولا بلوچاں گوشتا کہ ہر ہونڈے توکا دستا ناصر مان مکاں و سرپد ببو کہ یک ہونڈے توکا یک مارے وپتا، سیاہ مارے کہ آ ترا دجتیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی گوں ما جڑتگے؟ ما سر بلے زور بازار اشکتا؟ زور بازار من نزانی نا۔ اے زور بازار کجا، لندن ہے؟ اگاں نا؟ لندن کشا جی۔ اچھا، لندن کشا ہے۔ بالکل ما اے زور بازار زانا کہ آودا حیدر نامیں سنگتے ہم منی سنگتیں۔ بالکل سر۔ آہا۔ حیدر جان وش۔ جی۔ الحمدللہ سر، شما تو پروگرام نہ مرچی جان سر؟ بالکل، من پروگرام کنگا ہاں۔ من نشتگاں اے ساعت و دمانا دیپا۔ کشا، تو کشا نشتگے بلے؟ نا، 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 ما میڈیم ویو 584 کلو ہرٹز سرا پروگرام کنگا ہاں۔ او آودا دگہ ریڈیوے بلکنا بوت کت کن کہ پچ بوتا، بلے مئے کرا بالکل سسٹم آن انت و مئے کرا سسٹم بالکل پلگاری چلگا انت و من نزاناں کجام سبب انت۔ کجام زوراکی انت و کجام ہما وجہ انت کہ آودا منی شنکاری چلگا نہ انت۔ اچھا، بلے، اچھا۔ جی، جی، جی۔ جی، بالکل من تو نہ کتا اور ترا عید و رمضان دوئیں مراد باتاں و چوشیں ہزاراں عید شما نصیب آباد و چوشیں ہزاراں عید و رمضان و اے وڑیں نیکی و کہ شمے شپانی بے وابی، شمے تہجد و شمے قرآن ءِ وانگ، شمے قرآن ءِ گوشدارگ و شمے تراویانی وانگ و نفلانی وانگ و پنچ وہد ءِ نماز وانگ و شمے پنچ وہد ءِ وضو کنگ و شمے دبوج و سحور درست شمارا مراد باتاں و ما ہمے دعا لوٹیں کہ دائما اے ڈولیں ماہ وشی بگنداتے۔ و چون گوزگاں شمے عید؟ ماشاءاللہ، تو دعا بگو۔ الحمدللہ سر، وش گوستا۔ جی، وش گوستا، گو وش بگوزات۔ او ما لوٹیں کہ شمئے عید ہم وش بگوزی۔ او عید روچا شما صحب سرا چہ وہدی پاد اتکے؟ بچا مردم کہ استیں پیشا و سحر وہدا پاد اتکا، بلے اے رندی کہ زکیں روچا سحر نہ بوتا، سحور نہ بوتا، گڑا کمکے چو شپا ہم گیشتر آگاہ بوتگے، چکانی چیری چیری و آہانی گمان، آہانی گدانی استری دیگ یا کہ آہانی گدانی کشگ یا کہ آہانی گدانا، شلوارانا آنجگ کنگ یا کہ ربڑ مان کنگ یا کہ چپل و بوٹانا کشگ، اے ہم یک بے وابی بوت کت کن کہ ہما چیزانی انتظار کنگ کہ صحبا من چون گورا بباں۔ نوں اے وہد و شمئے بے وابی گوستا، بلے صحبا پدا کہ اچانک 1 کلاکے یا 2 کلاک شما چم نز کتگاں، گڑا چہ وہدی بست کتا؟ 5 ءِ جندا بست کتا، فجر ءِ نماز ما مسیت ءَ ونتا۔ بالکل سر۔ گڑا شپا چنچکا وپتگے؟ ما 5 بجے وپتگا سر، من 1 بجے ٹیما۔ 1 بجے ٹیما۔ او شام چہ وہدی کتا؟ شپ ءِ نان چہ وہدی وارتا؟ ہاں، محلہ ما شام کو، نماز صبح ما شام کو سر۔ گڑا عید ءِ شپا شما چے نان وارتا؟ کجام ورگ وارتا؟ عید ءِ شپا سر چو کہ نا گونڈ نارملی ورگے کو، مطلب کہ صبح پر مدو پادت بکم من لگے نا، ہاں۔ باز کہ ورگ گران ہوئے۔ نا، نا، چے ورگ چے بوتگاں؟ اے ککڑا تو نیلے۔ اصلا اے ککڑا مارا سحر کتا گندے، ہر چیز دل رو، اشیا نہ رو۔ اشیا نہ رو، چون کنے نو؟ سبزی نہ ورا۔ ہاں، سبزی چوک نہ ورا۔ بلے سبزی خاصے رنگا رمضان سبزیانی بائیکاٹ ہیں۔ بلے سبزی رمضان ما گیشتر باید سبزی ورگ بہ بیتیں۔ پرچہ کہ اگاں تو گوشتے ہڈ کنے یا ورگے ہڈ کنے، بلے آئی گوما سبزی، کیرہی یا کہ گزرکی یا کہ مرچی، یا کہ سلاد، دگہ انچی چیزی باید مردم بوارتیں گوں۔ انچو کہ پکوڑے توکا آلو ہیں، پٹاٹا ہیں، ایشی را ہم مردم کارمرز بکاں۔ او چھولے و چوناہا بیتیں، او چھولے چاٹ ہم ہرچ لوگا ورگ بیتیں۔ او شما دبوجا، شما کجام کجام ورائٹی ایر کتگاں؟ کجام کجام ہما تہرے ورگ ایر کتا؟ تہرے باز بوتا، بلے منی جند چوکہ نان شیری وارتا، گڑا بس وہ خدمت۔ ہاں، ہاں، تو وتی علاقہ نا وارتا یا کہ ایرانی نا وارتا مزاتی ہیں؟ بیگم جنگی جندے علاقہ بوتگاں۔ او یقیناً بیگم جنگی ءِ نا ءِ تام سک باز وش ہیں، بلے گڈگ ءَ سک پر ہیں۔ زبردست، بالکل سر۔ گڈگ ءَ سک پر ہیں، دپا دم برائیں۔ شیرگ ہم برائیں تا، ہاں، ہاں۔ وتی ملک ءِ بوتگاں۔ جی، جی، بالکل، وتی ملک ءِ بوتا۔ او نو یقیناً ترا رمضان ہم گیر آگا ہیں۔ او ترا عید بھی وش انت، بلے رمضان تو شے دریگت ہیں کہ مشتیں۔ بالکل سر جی، ہاں، جی۔ بڑے سال سر، ما زندگ بان نہ بان۔ جی، اللہ شمار زندگ بکن۔ انسان پہ امید زندگیں اور یقیناً ما ہم دعا کنیں، شما ہم دعا بکنیں کہ ما شما درست ہور باتیں، زندگ باتیں اور یکی دومی واسطہ نیک دعائی شریں چیزے۔ و اللہ تبارک و تعالی چوشیں ہزاراں عید، چوشیں ہزاراں رمضان میں نصیب بکن، دانکہ ما گیشاں چہ گیش کمائی بکن۔ جی، تو گڑا عیدی چکانا داتا، تئی کرا عیدی پچ گرگا اتکگاں؟ جی ہاں، ماشاءاللہ، گونڈو ولد جان، دے کلاک سی، گونڈو دارگ نہ باں۔ گونڈو دارگ نہ باں، تو یقین بزاں 3000 ما بلکنا دہی کلا کتا و 10000 صدی کلا کتا و منی جیبے توکا بچتگیں زر ناصر ایشاں چار دانگاں سے آں۔ آؤ۔ تو نونو نہ، ترا نہ گوشگاں، ناصر گوشگاں۔ ناصر گوشی منش بدے۔ اچھا۔ آؤ، یہ چاریں، ہاں، بالکل۔ ناصر دلمانگے۔ سلامت باتے۔ گڑا مرچیگیں روچا تو تر و گرد وتی ہمسایگانی لوگا شت؟ بلے۔ ہاں، بازار دراجی۔ سلامت باتے، ہست باتے، گوما جوڑگے دیوان تہا میار و باہوٹ باتے۔ حیدر جان، وتی ہیل لائن شمئے پہ وشی گوزگائیں۔ کمو ترا ما دیراں گپ داشت، بلے اے ساعت و دمانا گچینی وہد و پاسانی ردا 3 بج و 32 منٹ بوتگ انت۔ جہد کنیں دگہ یک ٹیلیفونی آئی را ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، منی قدیر جان۔ جی، جی، وشدل باتے جگر۔ کئے چہ کجا چی؟ من تئی کستر اسد برکت دیانی چہ کامران بازار گوتا ہمراہداری کنگا۔ جی، انو تو کجا فریکوئنسی سرا من گوش دارگے؟ سر، من تئی ہما 584 کلو ہرٹز سرا گوش دارگا، ہما مزنیں ساڑی کہ ہمے جست کہ ایشی ءَ اعجاز مہر گپائیں و ہمے بلے۔ دگہ یکے ہستیں، ہمائیں گپائیں۔ جی، جی، دو مردم گپائیں۔ جی، دو مردم اودا چی گپا ایں، بلے تو منا چہ دگہ جاگے چی گوش دارگا ئے، شمئے مہر و مہروانی سلامت باتے۔ اسد برکت دہانی چہ بگ زامرانی بازار گوما ہمراہداری کنگا ئے۔ او مرچی یقیناً منی چکلک بھی ہمان گورا منی ہیال تو دیتگا ئے نا؟ جی ہو، ہمدا سر۔ تئی دکان اتکگیں چیزے گرگ؟ نیاتکگے، ارادے بوتگے۔ زی ما نیاتکگاں، بلے ما تقریباً، زی ما اتکگاں نیاتکگاں، بلے ما کاہاں انشاءاللہ۔ گوں شما۔ واسطہ ما ودار کتا، بلے تو نیاتکے۔ تو چی من، ما ما بگر تک 4 بجہ کی گانا بوتا۔ ہمے وڑ بوتا۔ اچھا، ریڈیو نیاتکگوں، زی ما واب کپتوں یار۔ ہاں، بلے، بلے۔ ما سرپد بوگا۔ ناصر محبوبہ، پر میری سلام آئی ترا و ناصر محبوبہ، مراد با، شما تی حقاں شری ترا فائل بکن، میں ریڈیو پاکستان اتکا، جی۔ تکلیف کتا۔ جی، جی، نا، نا، میں حق پہلا، شما وتی ہم پہل کنے سیاہ دلی و شما وہد کشتا اتکگے میں کرا، بلکہ نہ ما آ وڑا شمے چارگ و دلگوش نہ کتا، آ وڑا شمے ہزمت نہ کتا۔ و تئی عید چون گوزگا؟ جی، سلامت بات، شما دوئیں ہر وقت قائم باتے۔ جی، شما ہم قائم باتے، گوں وتی کہولا، گوں وتی براتاں، گوں وتی گوہاراں، گوں وتی برازتک و گوارزتک و سیاد و سیاہلاں ہوار۔ او عید ءِ اے وڑیں وشی شمئے نصیب ءَ بباتاں۔ او یقیناً اے رندی تربت ہم سک باز رش بوتا، او ذکر و اذکار ہم سک باز بوتا، او شمئے ہم ذکر و اذکار، شمئے لوٹ قبول باتاں۔ او اے وڑیں ہزاراں سال شمئے نصیب ءَ بات۔ او چون گندگا اے رندی عید ءَ را شما؟ و سر، اے فکر ءَ عید ءَ نیمہ گڈ گرگ تے، نیمہ گڈ گرگ تے، نیمہ چپل پاد اتکا۔ اے فکر منی گڈ تیار نہ بوتگ، درزی والا نہ زرتا۔ اوہو، گڑا نوں ترا چپل پادا نیستیں، یعنی نوکیں پادا نہ کتا؟ نوکیں پادا نہیں، چو منا پادا، الحمدللہ۔ آہو، ما حیران بوتے تو منا گد گورا کتا نہ، ما چپل پادا نہ کتا۔ بہرحال، ہاو، نوکیں، بزاں نوکیں تو گورا نہ کتا، تئی گد پرچہ تو دیر انداتگاں چون چے وڑ؟ سر، آو ما دیرا من داتگاں، دو چار روچ، پنچ روچ بچتا من شتاں۔ من گڈ بوتگاں، دا یونیورسٹی وانگا بوتاں، پہ بلے۔ ڈاکٹر وانینگاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تو یونیورسٹی ءَ نوں بی ایس پروگرام کنگا ئے؟ جی ہو سر، کامرس ڈپارٹمنٹ ءَ وانگا۔ جی، زبردست، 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 زبردست۔ انشاءاللہ۔ انشاءاللہ دوشنبے روچا ما شمئے ریڈیو پاکستان ءَ ما کاں، منی اللہ ترا بہ۔ سوئی واسطے انشاءاللہ تو دعا بلوٹے کہ ما سلیکٹ بہ باں۔ تئی انٹرویو ہستیں ریڈیو ءَ؟ جی، او ما جلیل صاحب ءَ گوشتگ استی بیا۔ جی، جی، پروگرام واسطہ۔ جی، جی، بالکل، بالکل، اللہ ترا کامیاب کا، انشاءاللہ مئے دعا گوناں گوں شما۔ بہرحال، ما گوشاں گیشاں چہ گیش وتی انو وہدا وانگی نیمگا گیشتر بدے۔ انو تو بی ایس پروگرام کنگا ئے، او کم از کم 4 سی جی پی کسیں ترا آرگی ایں۔ گولڈ میڈل، گولڈ میڈل ترا گرگی ایں۔ او کانوکیشن ءَ منا ہم دعوت بدے کہ ترا ڈگری ایوارڈ بیتیں۔ جی ہو سر۔ جی۔ سر، من نیمگا چہ ترا سلام۔ جی۔ جی، جی، گپ جن، گپ جن۔ جی، وعلیکم السلام، سلامتی۔ او دیمترا تو منا بگوش کہ تو تر و گردا شتگے وتی سیادانی کرا، او کئی کئی لوگا شتگے، براتانی، گوہارانی، ناکوزتکانی، تروزتکانی، بلوزتکانی، کئی کئی لوگا شتگے او نہ شتگے کہ تئی کرا اتکا؟ سر، من اے چکر ءَ کلچکر ءَ نشتگاں، ریڈیو بند ات لوگاں۔ اچھا، لوگاں۔ ریڈیو گوش داشتاں۔ گڑا چون روچگی داشتا نہ داشتا؟ جی ہو سر، لہتے روچ ءَ دو عشرہ داشتا۔ دو عشرہ۔ زیارت ءَ کوہ مراد ءَ بوتگاں، دکان کشتا۔ ہاں، گڑا اے رندی باز مردم بوتگاں زیارت ءَ۔ جی ہو سر، سر، ما آرگ دکانے کشتا، جوتے دکانے، چپل دکانے کشتا۔ گڑا چون ترا پائدگ بوتا؟ الحمدللہ۔ سک رش بوتا، درستیں چیز بہا بوتگاں۔ جی ہو سر، سر، بس منی سے گونی آرگ بچے۔ سے گونی۔ تو چنچو گونی زنا آرگ برتا اودا؟ آرگ سر 40 50 بوتگاں۔ اچھا، 40 50 گونی۔ گڑا آرگ نیاد چون بوتا کلو ءِ سیری؟ آرگ نیاد یا برے 350 بوتا، پد 200، پد آخری 250 ہمیچکا۔ آہا، آہا، آخری 300۔ آخری 200 بوتا۔ اے آرگ تو چہ کجا چہ زرتگاں؟ اے سر، ما زامران ءَ چہ لہتے زرتا، لہتے ہوت آباد ءَ، لہتے ہمے آپسر علاقہ، ہمے نزدیکیں علاقہ ہم زرتگاں با۔ جی، شریں، گڑا تو یک سیرے آرگ انو برو منی لوگا رسین۔ سیرے منظورا۔ آرگ سر تئی واسطہ من انچو رسیناں۔ نا، نا، من سیرے بدے، من 250 چہ گیش ترا نہ دیاں۔ شرے؟ اناں ما سر، ما تئی پیسہ من نہ لوٹاں، ترا آرگ۔ بیت۔ نہ، نہ، اے تئی مہربانی ہے۔ بچا تو دکانداری ہے، تئی کرا ما آرگ بہا زوراں۔ اور ما گوشاں تئی گونی ہے، پدا ما سفارشہ کناں، ما گوشاں تئی گونی بلے سہیں گونی ہم بہلاں، ہلاس بہ باں۔ لک ہزار وار منت وار۔ او آئی ہم ہمارے وتی کام، ہمارے وتی واسطہ کاراں گو بس۔ جی، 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 ٹھیک ہے، منی لوگا من دے نزدیکی اگاں تو لوگا برے کہ منا رساں مرچی، اگاں نہ تو کارے گوں ہم منا رساں۔ لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے، او ما لوٹیں کہ اللہ ترا کامیاب بکاں، سوبین بکاں، گڑا تئی وانگ شریں وڑے ءَ روگا۔ آمین۔ مئے ریڈیو توار صاف ہے انو شمے کرا؟ جی، او سر، صاف ہیں، گوشدارگ بیتے، ما بارے اشیا من ترا گوشداراں، بارے اعجاز ءَ گوشداراں۔ ہاں، بلے، بلے۔ آئی صاف تریں۔ آ صاف تریں کہ آ مزن ہیں۔ او باید تئی پروگرام کنیکٹ بیتے اودا۔ جی، بہرحال، نزاناں سبب چے ہیں، وجہ چے ہیں کہ اودا کنیکٹ نہ ہیں، کنیکٹیویٹی نہ ہیں۔ لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے چہ من نیمگا چہ ترا سلام برسی، ناصر محبوبہ، جاوید صالح ءَ، جی۔ اسٹیشن منیجر عبدالحمید شاکر بلوچ ءَ، جی۔ اور پروڈیوسر جلیل احمد ءَ، شمارا درستاں عید مبارک بات، سلامت باتے۔ تو ناصر محبوب ہر وقت قائم باتے، خوشحال باتے، سلامت باتے۔ جی، باز وشی بوتش گوں شما ہوار۔ گڑا کجام پربند ءَ لوٹے، کجام پربندے کہ تئی گوشانی ندر بکنے؟ بہرحال، پربندے ما ترا وت اشکنائینے۔ ناصر، پربند کجام ایں؟ انور رحیم ءِ پربندے کہ پربند ءِ بول باز وشیں بول انت و باز جوانیں بول انت، شریں بول انت۔ ما جہد کنیں کہ انور رحیم ءَ بیاریں کہ بس لنککے شہار بدے چم ءَ کل بکن۔ بس لنککے شہار بدے چم ءَ کل بکن، اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکن۔ و اے منظور بسم اللہ اے جوانیں پربنداں تئی نام ءَ، رفیقی نام ءَ، ولیدی نام ءَ، جاویدی نام ءَ، ناصری نام ءَ، او خاصیں رنگ ءَ اسد برکت دیہانی نام ءَ ندر ایں۔ بس لنککے شہار بدے چم ءَ کل بکن۔ بس لنککے شہار بدے چم ءَ کل بکن۔ اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکن۔ اڑے اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکن۔ بس لنککے شہار بدے چم ءَ کل بکن۔ او عید سوب مارا بدے پیش نوبتاں۔ او عید سوب مارا بدے پیش نوبتاں۔ او عید روچ مارا پدا دل پہ دل بکا۔ او عید روچ مارا پدا دل پہ دل بکا۔ اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ من گو اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ بس لنککے شہار بدے چم ءَ کل بکا۔ بکا۔ من گوں اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ بس لنککی شار بدے چمکل بکا۔ رندی مرگ و زندے حساب راست بیتئی۔ رندی مرگ و زندے حساب راست بیتئی۔ پشتا مکنز دائما منظور دل بکا۔ پشتا مکنز دائما منظور دل بکا۔ اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ من گوں اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ بس لنککی شار بدے چمکل بکا۔ بس لنککی شار بدے چمکل بکا۔ اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ من گوں اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ اڑے اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ پشتا مکنز دائما منظور دل بکا۔ پشتا مکنز دائما منظور دل بکا۔ اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ من گوں اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ بس لنککی شار بدے چمکل بکا۔ بس لنککی شار بدے چمکل بکا۔ اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ من گوں اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ اڑے اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ من گوں اشکرتگیں و گوشتگیں گپاں پہل بکا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، شکر الحمدللہ۔ کئے چہ کجا چی گوما جڑتگے؟ بلے، بلے، گلزار شاد اے منی نظر۔ جی، گلزار شاد، تو منا گوش دارگ ئے؟ جی، گلزار شاد، چون گوستہ شمئے عید اور ریڈیو انو گوش دارگ ئے شما؟ کسانیں شنکاری ئے مزنیں نا؟ بلے، بلے، بلے۔ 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 جی، شمارا عید گوں دل ءِ جہلانکی ءَ مراد بہ بیت۔ تو بہرحال مارا باز افسوس بی کہ شمئے مردمے بیران بوتا، بلے ایشی ءِ واسطہ یقیناً مردم دل، جی، اللہ تبارک و تعالی آئی ءَ را وتی جوار رحمتاں جاگہ بدنت و وتی باگیں بہشت ءَ جاگہ بدنت و شمارا صبر و آٹیگ بدنت۔ جی خیر، جی خیر مبارک۔ شمارا ہم عید گوں دل ءِ جہلانکی ءَ مراد بات و شمارا رمضان و روچگ ہم شمئے مراد باتاں و سلامت باتے۔ جی، جی، لک ہزار وار منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ جی، لک منت، لک منت۔ جی، پروگرام دو نیمگا بوگا ایں۔ جی، او آودا مارا بے کنگ نہ بوگا ایں، تو ادا چی ما کنگا ایں، وتی ہما روٹین ءِ ٹرانسمیٹر ءَ گپ جنگا ایں، ٹرانسمیشن ءَ۔ جی، سلامت بات۔ جی، سلامت بات، وش، وش و وش دل بات۔ جی، آؤ۔ اے ڈولیں ما ہزاراں شمئے نصیب ءَ باتاں۔ جی۔ انسان کہ ہستے اسلامی مردمان تو سجی کائنات واسطہ مردم دعا بکن۔ جی، بالکل، بالکل۔ تو پریشان ہیں، تو جی، بالکل۔ تکلیف توکا ہیں تو۔ جی، جی، بالکل راست گوشے۔ شمے جانی توکا ہیں، اللہ انہیں شفا بدنت۔ جی، آمین بات۔ اللہ تبارک و تعالی بیران بوتگینانی گناہ معاف بکاں او بیمارانا شفا بداں او ہر کسی کہ بیمارانی، جی۔ عاجز مردم، تکلیف مردم، جی۔ اللہ انہیں شفا بدن۔ جی، گڑا تو عید کتا اے رندی اناں؟ بلے سر، بغیر عید جی۔ ہاں، ماشاء شما بلکہ مردم بیران بوتا، شما عید ہم نہ کتا۔ بلے سر، پنجگور بوتا نا۔ پنجگور۔ مردم شتا۔ جی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ چو پیر بوتا، پیر بوتا اے مردم۔ ہاں، پیر بوتا اے مردم۔ جی سر۔ ہمیں مردم پیر بوتا، اگاں نا ورناہی بوتا، بیمار بوتا؟ ورنا نے، اللہ میں نام بوتا بوتا، میں سفر بوتا، بوتا جوانی بوتا، تعلیمی بوتا، بلا دفتر انت، بلا افسری بوتا۔ جی، بہرحال، بہرحال، آؤ۔ جگہ را، جگہ را مس، مس خراب بوتا، زردوئی بوتا۔ زردوئی اگور جتا، وہ پمیشکا اللہ تعالیٰ پر بھروسہ بوتا۔ جی، اللہ تعالیٰ مال بوتا، اللہ تعالیٰ برتا۔ بہرحال، اللہ آئی پشپدان صبر و آٹی۔ جی ہاں، جی ہاں۔ لک ہزار وار منت وار آہگی گما جڑگی۔ سلامت۔ سلامت بات ہے، جی، لک ہزار۔ بلے، بلے، بگوشے۔ یک مالدار مردمے بوتا، پیسہ والے۔ ہاں، جسرا مال دولت بوتا، رمضان شریف توکا اسی زندگی آ سے حرکت نہ کتا، تو اسی یک پترے گشتا ہوتی من نوکر چاکرانا کہ بلے ملا عالم بیارے، مت ڈبے بیارے، میں ڈبے بھی دے، دعا میں کتل۔ بلے، بلے۔ وہ مردم ایماندار مردم بوتا، ایمان سے کم کمزور بوتا۔ بلے۔ گڑا اے مردا را لوٹاں تا بزرگیں مردم را، ہمے مغرب ٹیم بوتا، دعا، ڈبے بوتا، ڈبے ڈبا دعا کتا مردا۔ سب کائنات واسطہ، ہمے مالدار واسطہ۔ بلے۔ گڑا اے مردا کہ نوکرا را گشتا کہ گپڑی پیسہ، بندری پیسہ کہ واجہ اکرم بنی پسا ایر اشتا۔ بلے، بلے۔ گڑا اے نوکر پابند بوتا، وتی واجہ ایشی پیسہ ہم گپتا، تو بندلا گپتا، سوڑا ایر کتا۔ بلے، بلے۔ گڑا واجہ نماز لگتا، پدا گشتے کہ ما رہی لوگ تو نماز کنی، پدا واجہ برسینے۔ بلے۔ واجہ نماز کتا، من صاحبا تو سلام پکڑتا، تو دعا کتا۔ بلے۔ اور سامنے کپتگا پیسہ۔ گڑا بزرگ سامنے پیسہ کپتگا، گڑا بزرگ گپتگا پیسہ نا۔ جی۔ پیسہ گپتگا، گڑا تو قرآن شریف پیر بوتا، مرد لوگا، مرد لوگ سنگار تا، تو مزن مردم، ہزار سامان مان بوتا۔ بلے۔ شوق شان بوتا۔ بلے۔ گڑا قرآن شریف کم کمزور بوتا، اسی لیے لوگ تو کنا، کمزور بوتا، تو پیر بوتا۔ گڑا اے مردا گپتا ہمے پیسہ تو ہمے قرآن شریف تو پیسہ را پچ کتا ہے، ہمے ملا تو پیسہ نا ہمے قرآن شریف پیسہ تایر کتا۔ بلے۔ گڑا اے مردا پدا رسینتی۔ سال گوستا، سال بعد اے ہمے مالدار مردا گڑا ملا تو شک بوتا کہ اے چون ملا عالمے۔ گڑا من تو مارتا وتی ہمے وڑے مردمے۔ جی، جی۔ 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 گڑا سال بوتا پدا لوٹانتی، پدا دگہ بندے پیسہ چیر کتا۔ نی گڑا مردا دعا خیر کتا، واجہ زانتا کہ من صاحب کہ من ٹریننگ گرگا۔ بلے۔ بلے سمنی نیمگا آ وت بہترے و گناہگارے۔ جی۔ اسی ملا نہ دل دی، نہ دیگا بند دی۔ ہاں، ہاں۔ ساری زمین پیسہ تو پسا اور بھی تو ما پسمان دا تک تو منی نوکر چاکراں تر خبر ہے تو منی پیسہ کے تو بالا پانے تو۔ ادا تنا مانو جنین۔ من دگہ نہ حرکتی کتا، میں در تو سبتا نہ تو وتی یک دعا کتا۔ جی۔ ہاں، یک دل قیمت کتا، پیسہ بوتگا۔ جی۔ باز وشیں قصہ ات، گلزار شاد گوشگا، بلے قصہ ناسرجم بوت، قصہ دیمترا پدا من سرجم کنا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، نازش گپا۔ جی نازش، وش اتکے دیوان توکا، عید مبارک، رمضان و روچگی شمارا مراد باتاں و یقیناً عید وشیاں گوں دزگٹے و عید وشیاں شما چون گندے؟ شمارا ہم سر عید گوں دلے جہلانکی مراد با پوریں ٹیم ءَ۔ جی جی، خیر مبارک۔ مے اکثر فائل بلے وتی حقاں دور سے ٹیم ءَ بہو فائل لکھاں۔ جی جی، بالکل۔ پرچہ کہ ما یک ممبر بوتگاں، جی جی۔ انچی ردی کتگ، گپے بوتگ، نہ، چیزے نہ۔ دل ءَ نہ لگتا۔ نہ، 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 انگت تو مئے ممبر ئے۔ دومی گپ ہمیشی کہ جی۔ جی سر۔ جی۔ اچھا سر، دومی گپ ہمیشی کہ تو سر کہ عید ءَ کہ اسے چون گوازینگا ئے۔ اچھا سر، ما بچاریں کہ عید کہ استیں پیسرگی دورا کہ استیں وشتر بوتگاں۔ اچھا کہ مردم کہ کسان کہ بوتا، آ وھدا کہ استیں لوگ پہ لوگ چکر اتا، گوں لیب و گوازیاں، گوں عیدیاں کہ استیں ہمگرنچ بوتا۔ بلے وھدے کہ مردم کہ مستر بوان بی، عید گوشے ناوش لگا، پرچے کہ آ وڑا کہ استیں تر و تاب ہم بوت نہ کنتی، آ وڑا کہ استیں ہما فیملی ممبر کہ استیں عید دات کت نہ کناں۔ چوش کہ روچ پہ روچ مردم کہ استیں مستر بی، گڑا عیدی کہ استیں کم بوان بنتی۔ چوش کہ گوستگیں عید کہ استیں مارا گیشتر ہم عید رستگا، بلے اے عید کہ استیں مارا عیدی ہم آ ڈول نہ رستگا۔ و اے عید کہ استیں منی دلا استیں نہ کپتگا۔ پرچے کہ دومی گپ ہمیشی کہ منی پشک ہم یکے بوتا، پیسرا کہ استیں منی پشک دو بوتگا، یکے تیار بوتا، یکے تیار نہ بوتا۔ آ دگہ سینڈل گو دی وڑ چیز کہ استیں، آ ساز سامان چلو وغیرہ، اے وڑ چیز کہ استیں گوشان، اے وڑ چیز درست کہ استیں واہش بوتگا۔ بس ہمے کہ استیں منی یکے وڑے گو تیار نہ بوتا۔ پدا کہ استیں ما بچاریں کہ عید کہ استیں مردم وتی ہما فیملی ءَ گوں یک جاگہ بی تر و تاب کت کن۔ بلے ما کہ استیں اے وڑیں جاگہ کہ استیں تر و تاب کت نہ کناں۔ پرچے کہ انچیں فیملی کہ استیں آیاں کہ استیں الاؤ نہیں کہ آ دگہ جاگہ پارک ءَ یا کہ پکنک پوائنٹ ءَ کہ استیں بروتیں۔ نوں ما اے عید کہ استیں پہ وتی لوگا گوازینتا و پہ وتی واب جنگا۔ ہاں، چیز بنائینتا، سویٹ بہ باں یا کہ وردن و وراک بہ باں، اے وڑیں چیز کہ استیں بنائینتا، وت وارتا گوں دومی مردماں ہم داتگ گوں۔ جی، لک منتوار، لک منتوار۔ گڑا ترا عیدی چنت رستا نوں اے رندی؟ اے رندی سر، عید دگہ بہ باں کہ 1000، 2000 گیش نہ باں۔ کیا کیا ترا داتا عیدی؟ کیا کیا ترا داتا؟ پتا، ماتا، او گوارا، او کزن ہم بس۔ آدے کزن نہ لوٹتا، کنا بس ہم لوگے کزن۔ بیا، بیا تے، بیا تے عیدی منی کرا ایریں تی براتے کرا۔ او شما باید ریڈیو ٹیم کہ استیں عیدی بکن۔ منا چونی ہم وہی تو عیدی بھی دیاں۔ نہ، ہاں، ترا دیاں، بالکل ترا عیدی دیاں کہ پرچے کہ تو مئے کارندہ ئے، او پدا تو مئے کسانکیں گوہار کے۔ جی، است باتے، سلامت باتے۔ گڑا چی چی بنائینتا؟ پوڑینگ بنائینتا یا کہ کھیر ملائی بنائینتا، چی بنائینتا؟ جی سر، جی سر، من بنائینتا اے رندی پوڈنگ بنائینتا، کوپی والا، او لاب شیرین بنائینتا، رس ملائی بنائینتا، ماوا بنائینتا، کھیر مکس بنائینتا، رابڑی کھیر بنائینتا، او دیگہ کاسٹر بنائینتا۔ تنیگا تا ہمے بوتگاں۔ تنیگا ہمے بوتگاں۔ اور تو شما درست وارتگاں؟ اینا سر، مہمان اتکا، مردم اتکا، الحمدللہ، مردم روان لوگا۔ ما دنیا ساز و سامان زرتا، مارا یکی نوارینتیش۔ سر تو نیائے تو بیائے، چلو تو فیملی گوں بیا۔ جی، جی، ضرور، ضرور، ضرور۔ سلامت باتے، است باتے، گوں ما۔ انشاءاللہ ریڈیو مونی، جو با کسی منا پگار کی رسی گو، انشاءاللہ ما ریڈیو کائیں، شمارا کسی سویٹ واریں۔ بالکل، انشاءاللہ، انشاءاللہ اللہ ترا کامیاب بکنا، اللہ ترا سوبین بکنا، و اللہ ترا نوکری بدیا۔ جی، سلامتی، سلامتی۔ سلامت باتے سر۔ سلامت باتے، است باتے، گوں ما جڑگے۔ یک دگہ ٹیلیفونے جڑتا۔ جی، السلام علیکم۔ جی، جی، گلزار۔ گلزار، تئی قصہ ناصر جان۔ جی۔ بلے، بلے۔ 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 قرآن شریف تو مسئلے تو پتہ نہ کتا، تو بزن تو باز یک تو گناہگار ہے، اس کو دولت اللہ سر دا۔ جی، بالکل صحیح۔ تو ہر کجا قرآن شریف تو لوگ تو کاستے، اگر سلامت زان لگن، بہرحال ان صفائی لیتی تو وانگ لیتی۔ جی ہاں، جی ہاں۔ اور ما مسلمان باز، باز یک بلا یک چیز ہے۔ صحیح۔ اور یہ دنیا بنتا، یہ قرآن شریف بنتا، دنیا بنتا نا، اللہ تعالیٰ کی نام ہے۔ جی، بالکل صحیح گوشے، راست گوشے۔ گوار نادش دیر گار بوتا، گن دزگت بوتا، جی۔ نام چی بوتا؟ جی، بالکل۔ گوار بوتا، بلا، بلا چینی، پنجری ہے۔ چونے؟ اردو ءَ گپ بجاں؟ اچھا، بلائیں باجی بوتا، نوکری گپتگی۔ جی، خیر مبارک، خیر مبارک۔ جی، وعلیکم السلام، سلامت بات۔ جی، جی۔ جی، لک ہزار وار۔ جی، جی۔ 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 مزنی صاحب اشتا، گونڈو صاحب اشتا، سر سلامت باتے۔ وش۔ خدا بھی جوانی متی مر سنائے۔ جی، جہد۔ ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک ہے، زندہ باد۔ مئے بازیں گلیں گوشداروکاں کہ مارا یاد کنگا ہاں، 1 منٹ، 2 منٹ پش کپتگاں، بلے یک ٹیلیفونی آوار کنے۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جنید نور شاہی تمپی، وش اتکے دیوانا۔ وش نام باتے سر، منی طرف ریڈیو ٹیم با اور پورے نا، جی۔ عید مبارک باتے اور ہزار عید شمئے نصیب بات۔ جی، وش و وشدل باتے، سلامت باتے۔ آگے گوں ما جڑگے گوں دلے جہلانکا منتوار۔ بگوش جلدی۔ اللہ سلامت، سلامت باتے، سلامت۔ جی، سلامت باتے، سلامت باتے۔ وہد ہلاس انت، نوں ما کائیں شمئے کلوہانی نیمگا۔ شمع مسکین ءِ کلوہ انت کہ عید ءِ دومی روچ مراد بات، مدام وشیانی تہا بات ات۔ آمین ثم آمین۔ گوں گوشداروکاں و گوں شما دزبندی انت کہ اگاں چہ منی گپاں شمئے دل آزاری بوتگ، گڑا منا پہل بکن ات و پہل ءِ دو رمس ءِ مراگش ءَ تو گوشت کہ مرچاں گوشداروک کنجوسی کنگا انت و کلوہ دیم نہ دینت و فون نہ کن انت، بلے من کنجوسی نہ کتگ، ہر وہدا کلوہ دیم داتگ، بلے کنجوسی تو کتگ، برے برے ہوار نہ کتگ انت۔ جی ہو، انت برے